هڪڙي ڳوٺ ۾ هڪڙو غريب شخص رهندو هو. هڪ سال ملڪ ۾ اچي ڏڪار پيو. سڀ ماڻهو ڪنهن ٻئي آباد ملڪ ڏانهن ڀڄي ويا. تڏهن هن غريب شخص اوڏانهن وڃڻ جو ارادو ڪيو ۽ گهران زال ۽ پٽ سميت سنڀري روانو ٿيو. واٽ تي هنن کي اچي بک لڳي. غريب شخص دل ۾ خيال ڪيو ته ان جو ڪڻو به ڪونهي، ڇو نه ڇوڪري کي ڪوئي ان جو گوشت کائون ۽ اڳتي هلڻ جهڙا ٿيون. هن اها ڳالهه پنهنجي زال سان ڪئي، جنهن پهرين ته ناڪر ڪئي، پر چوندا آهن، بک بڇڙو ٽول، دانهن ديوانا ڪري، سو آخر زال به هائوڪار ڪئي. غريب شخص ڇوڪري کي وٺي پري ڪنهن پاسي تي اچي پهتو. ڇوڪري کي سوماري ڪوهڻ هيو ته ايتري ۾ ڀرسان پيل هڪڙي مئل هرڻ تي نظر پيس، جنهن کي ڪنهن شينهن ماري اڌ کائي ڇڏيو هو ۽ باقي اڌ اوڀاري تي ڇڏي ويو هو. تڏهن ڇوڪري کي ڇڏي انهيء هرڻ کي کڻڻ ويو ۽ وري اچي ڏسي ته ڇوڪرو آهي ئي ڪونه. سمجهيائين ته ان کي اهو ئي شينهن کڻي ويو هوندو، جنهن هرڻ کي ماري اتي ڇڏي ڏنو هو. پوء ڇا ڪيائين جو هرڻ جي کل لاهي ڪجهه گوشت پچائي پاڻ کاڌائين، ڪجهه زال وٽ کڻي آيو. ويچاري زال اهو ڏسي چيو، هاء افسوس، هيء منهنجي ٻچڙي جو گوشت آهي، آئون نه کائيندس. غريب شخص جواب ڏنو ته هي گوشت ڇوڪري جو نه آهي. تنهن تي زال پڇيو، پوء ڪنهن جو گوشت آهي؟ تڏهن منهنجو ٻچڙو ڪٿي آهي؟ غريب شخص چيو ته پريان ٽڪر جي اوٽ ۾ ڇوڪري کي سمهاري ڪهڻ وارو هوس ته ڀرسان مئل هرڻ ڏٺم. ڇوڪري کي اتي ڇڏي ان کي کڻڻ ويس ته انهيء وچ ۾ ڇوڪري کي ڪو شينهن کڻي ويو ۽ آئون انهيء هرڻ جو گوشت کڻي آيو آهيان. زال اهو گوشت پچائي کاڌو ۽ پنهنجي مڙس کي چيائين، مون کي هلي اها جاء ڏيکار، ضرور انهيء ٽڪر ۾ ڪٿي اوسي پاسي شينهن جو غار هوندو. ٻئي ڄڻا گڏجي اتي آيا ۽ ڳولا ڪندي شينهن جو غار ڏٺائون، پر ڇوڪرو ڪونه لڌن. ڇوڪري جي پٺيء جا نشان سو بيٺا هئا ۽ ڀرسان شينهن جي پيرن جا نشان ڏٺائون، جنهن مان پڪ ٿين ته شينهن ڇوڪري کي چر اندر گهيلي ويو آهي. اهو ڏسي ٻئي ڄڻا ٻي ڪا واهه نه ڏسي نااميد ٿي هليا ويا ۽ چيائون ته هاڻ کٽي ڇوڪري جو ڀاڳ. زال ۽ مڙس سمجهيو ته شينهن ڇوڪري کي کائي ويو هوندو، سو آسرو پلي روانا ٿيا. انهيء غار ۾ هڪ شينهن پنهنجي ٻچن سان رهندي هئي. شينهڻ پنهنجي ٻچن سان رهندي هئي. اها هن ڇوڪريء کي به کير پياريندي هئي، جنهن ڪري شينهن جا ننڍڙا ٻچا به هن سان هري مري ويا. ٿورن گهڻن ڏينهن کان پوء جڏهن اهي شينهن جا ٻچا ۽ ڇوڪرا وڏا ٿيا، تڏهن غار مان ٻاهر نڪري شڪار ڪرڻ ويندا هئا. اهي بادشاهه جي ٻڪرين جي ڌڻ تي اچي هريا، سو روزانو اتان ٻڪريون شڪاري کڻي ايندا هئا ۽ ڪجهه ڏينهن کان پوء جڏهن بادشاهه کي خبر پئي ته شينهن جا ٻچا رات جو واڙ مان ٻڪريون ماريو کنيو ٿا وڃن، تڏهن بادشاهه واڙ جي چوڌاري هڪڙو وڏو لوهي ڪوٽ اڏايو، جنهن تي واڙ مٿان کليل هئي. شينهن جا ٻچا ڇوڪر اهو ڪوٽ به ٽپي هر روز ٻڪريون کڻي ويندا هئا. بادشاهه خيال ڪيو ته لوهه جي ڪوٽ جي ڪري به ٻڪرين جو بچاء نه ٿي سگهيو، سو ڇا ڪيائين جو ڪوٽ جي چوڌاري اونهي کاهي کڻائي ڇڏيائين. رات جو شينهن جا ٻچا ته کاهي ٽپي ويا، پر ڇوڪر ٽپي نه سگهيو ۽ کاهيء اندر ڪري پيو ۽ ٻاهر نڪري نه سگهيو. صبح جو بادشاهه جا ماڻهو آيا ۽ اچي ڏٺائون ته کاهيء اندر هڪڙو ڇوڪرو پيو آهي، جو شينهن وانگر گوڙيون پيو ڪري. اها حالت ڏسي اهي سڀ ڊڄي ويا ۽ چيائون، هي ماڻهوء جو ٻچو شينهن جو گجگوڙ ڪيئن ٿو ڪري؟ اها حقيقت وڃي بادشاهه کي ٻڌايائون. بادشاهه چيو ته هڪڙو دهل، ڪپڙا ۽ رسيون کڻي وڃو. دهل وڄائي ان ماڻهوء جي ٻچي کي ڊيڄاريو، جيئن ته کاهيء مان نڪرڻ لاء هي اٿي بولاٽيون کائيندو ۽ ٽپا ڏيندو. پوء جڏهن ٽپا ڏئي ڏئي ساڻو ٿي ڪري پوي، تڏهن ڪپڙن سان ڍڪي رسين سان ٻڌي قابو ڪري وٺي اچوس. نوڪرن بادشاهه جي حڪم جي تعميل ڪئي ۽ ان کي ٻڌي سوگهو ڪري بادشاهه وٽ وٺي آيا. بادشاهه کيس هڪڙي ڪوٺيء ۾ بند ڪرائي قلف ڏياري ڇڏيو. انهيء جاء ۾ هڪڙي دري هئي، جتان هن کي ماني ۽ پاڻي ڏيندا هئا. اهڙيء طرح ڪجهه ڏينهن کان پوء هو ماڻهوء جون ڳالهيون ٻڌي ٻڌي ڳالهائڻ سکي ويندو هيو. هڪڙي ڏينهن ماڻهن کي چيائين، ٻيلي مون کي ڪپڙا ڏيو ته پايان. آئون اڳ ننڍي هوندي جهنگ ۾ رهندو هوس. مون کي هڪ شينهڻ کڻي وئي. ان جي ٻچن سان گڏ نپنيس ۽ جانورن جا لڇڻ سکيس، پر آئون اوهان جهڙو ئي انسان آهيان. تنهن تي بادشاهه نوڪرن هن کي ڪپڙا ڏنا. انهيء شهر ۾ هڪڙو سوداگر رهندو هو، جنهن کي اولاد ڪونه هو. چيائين ته ان ڇوڪر جي ٻانهن مون کي ڏيو، ڇاڪاڻ ته مون کي ڪوبه اولاد ڪونه آهي. بادشاهه اهو ڇوڪرو سوداگر جي حوالي ڪيو ۽ کيس پنهنجي گهر وٺي ويو ۽ لاڏ ڪوڏ سان ٻئي زال مڙس انهن کي پالڻ ۽ نپائڻ لڳا. سندس نالو لال ملوڪ رکيائون ۽ خاص نوڪر چاڪر رکي ڪجهه وقت خلاصي جاء ۾ هن جي رهڻ جو بندوبست ڪيائون. ڪجهه ڏينهن کان پوء سوداگر کي زال چيو ته ڇوڪر کي هاڻ وٺي اچو ته آئون ڏسان. سوداگر ٻئي ڏينهن ڇوڪر کي گهر وٺي آيو ۽ پوء هو اتي گهر ۾ ئي رهڻ لڳو. اهڙيء طرح لال ملوڪ اچي جوان ٿيو. لال ملوڪ جي جواني ۽ حسن ڏسي سوداگر جي زال جي اچي نيت خراب ٿي ۽ کيس تمام گهڻو تنگ ڪرڻ لڳي. لال ملوڪ چيو ته توهان مون کي پنهنجو پٽ ڪري پاليو آهي ۽ تون منهنجي ماء لڳين، مون کان اهڙو ڪم ڪونه ٿيندو. جڏهن سوداگر جي زال سڀ حيلا هلائي ٿڪي، تڏهن کيس دڙڪو ڏيئي چيائين، چڱو اٿئي، منهنجو چوڻ مڃ، نه ته سوداگر کي چئي توکي بدنام ڪري مارائيندس. لال ملوڪ چيو ته مون کي مارائين ته ڀلي مارائي ڇڏ، منهنجي نظرن ۾ تون اها ئي منهنجي ماء آهين. سوداگر جي زال ڏٺو ته وڌيڪ چوڻ کي اجايو آهي، سو ڇا ڪيائين جو جڏهن سوداگر گهر آيو، تڏهن بڇڙا حال ڪري سوداگر کي چيائين ته گهر ۾ نانگ پاليو آهي، هي حيوان کي نمڪ جو به قدر ڪونه پيو، ڪيتري وقت کان مون تي بد نظر رکيو ويٺو آهي، هيترا ڏينهن مون توهان سان ڳالهه ڪانه ڪئي، هن کي ڪيترو ئي سمجهايم پر هي نه ٿو سمجهي، تڏهن لاچار اڄ اوهان کي ٻڌايان ٿي. سوداگر هو سياڻو، دل ۾ خيال ڪيائين ته جي ڇوڪري کي لوڌي ڪڍيم يا مارايم ته ملڪ ۾ بدنام ٿيندس ۽ اجائي گلا به ٿيندي، تنهن ڪري اهڙي ڪا اٽڪل ڪريان جو هي پاڻ ئي مري وڃي ۽ آزار کان باجو ٿي پئجي. اهو خيال ڪري هڪ ڏينهن ڇوڪر کي سڏ چيائين ته پٽ مون کي پيٽ ۾ سور پوندڙ آهي، اڄ ڏس مليو اٿم ته شينهن جو کير ملي ته اهو پيئڻ سان سور لهي ويندو، سو تون ڪٿان به شينهن جو کير وٺي اچ. سوداگر خيال ڪيو ته شينهن جو کير آڻڻ تمام ڏکيو ڪم آهي، تنهن ڪري ڇوڪرو ڊپ جي ڪري پاڻ ئي ڀڄي ويندو يا کيس شينهن ماري ڇڏيندا. اهڙي طرح اسين خواريء کان به بچنداسون ۽ هن مان جان به ڇٽي پوندي. ڇوڪر اها ڳالهه ٻڌي سوداگر کي چيو، مون کي هڪ گهوڙو ۽ لوٽو آڻي ڏيو. پوء سوداگر هن کي گهوڙو ۽ لوٽو آڻي ڏنو، جو هو وٺي روانو ٿيو. لال ملوڪ جنهن ڏينهن کان شينهن جي ٻچن کان جدا ٿيو، انهيء ڏينهن کان وٺي اهي لال ملوڪ جي جدائيء ۾ فراق ۾ غمگين گذاريندا هئا. سو جڏهن لال ملوڪ گهوڙي تي چڙهي غار جي ويجهو آيو ته پري کان شينهن جي ٻچن ڏسي ماء کي چيو ته امان اڄ اڌو پيو اچي. شينهن چيو، ٻچا اهو وري ڪٿان آيو؟ اوهين ڀلجو ٿا، اهو ڪو ٻيو هوندو. ايتري ۾ لال ملوڪ به اچي پهتو ۽ هڪڙي پٿر سان گهوڙي ٻڌي ڇڏيائين. ٻچن ڊوڙي اچي کيس ڀاڪر پائي کيڪاريائين. ڏاڍي چاهه سان وٺي وڃي ويهاريائونس ۽ حال احوال ڪيائونس. لال ملوڪ سڄي پيرائتي ڳالهه ڪري کين ٻڌائي ۽ چيائين ته آئون اڄ کير وٺڻ آيو آهيان. ٻچن چيو ته ادا کير ڪهڙي وڏي ڳالهه آهي، توکي جي اسان جو سر کپي ته اهو به حاضر آهي. جڏهن لال ملوڪ شينهڻ مان کير ڏوئي لوٽو ڀري موڪلائڻ لڳو، تڏهن ٻچن چيو ته اسين به توسان گڏ هلنداسون. لال ملوڪ چيو ته ادا هلو ته ڀلي پر جيئن آئون چوان تيئن ڪجو. ٻچن ائين ڪرڻ قبول ڪيو. لال ملوڪ چيو ته آئون گهوڙي تي چڙهي هلان ٿو ۽ اوهين پويان گجگارون ڪندا هلو. پوء جڏهن شهر جي ويجها هلو تڏهن سڀئي گڏجي گجگارون ڪنداسون. آخر سڀ گڏجي روانا ٿيا. جڏهن شهر جي ويجهو پهتا تڏهن شينهڻ جي ٻچن ۽ ڇوڪري گڏجي وٺي گجگارون ڪيون. ماڻهو اچي ڊنا ۽ شينهن جي ٻچن کي ڏسي ڊپ وچان هيڏانهن هوڏانهن ڀڄڻ لڳا. لال ملوڪ شينهن جي ٻچن سميت شهر ۾ پهچي ويو ۽ ڀڄندڙ ماڻهن کي دلداري ڏئي چيائين ته اوهين ڪو به ڊپ نه ڪريو ۽ ڀڄو نه، اوهان جو ڪو به نالو نه وٺندو. تڏهن ماڻهن کي دلجاء ٿي ۽ ڀڄڻ بند ڪيائون. لال ملوڪ کير آڻي سوداگر کي ڏنو. سوداگر اهو ڏسي خيال ڪيو ته ڇوڪرو ته مئو ئي ڪونه. تڏهن لاچار ٿي لال ملوڪ کي چيائين، تون اسان کي نه کپين، هاڻ جيڏانهن جو آئين ماٺ ڪري اوڏانهن هليو وڃ. لال ملوڪ شينهن جي ٻچن کي چيو ته هاڻ ڀلي موٽي وڃو. تڏهن اهي سڀ موڪلائي روانا ٿيا. انهيء جي وڃڻ کان پوء پاڻ به اهو شهر ڇڏي هڪ طرف روانو ٿيو. ويندي ويندي لال ملوڪ واٽ تي ڏٺو ته هڪ ماڻهو گز ڪمان مان ڪونج ماري بيٺو آهي. اهو ڏسي لال ملوڪ چيو، يار! تو ته انصاف ڪري ڇڏيو آهي جو هڪ ئي ڌڪ سان ايترو مٿي ۽ ايتري تکي اڏامندڙ ڪونج ماري ڇڏي اٿئي. تنهن تي هن ماڻهوء جواب ڏنو، ادا، انهيء ۾ ڪهڙي وڏي ڳالهه آهي، مون ته فقط هڪڙي ڪونج ماري آهي، پر شابس لال ملوڪ کي آهي، جنهن شينهن جي ٻچن سان گڏ ٿو گهمي. لال ملوڪ چيو، آئون ته آهيان. تڏهن هن چيو ته جيڪڏهن لال ملوڪ تون آهين ته آئون به توسان گڏ هلندس. لال ملوڪ چيس ته ڀلي هل. ٻئي ڄڻا گڏجي اڳتي هلي ڏسن ته هڪڙي ماڻهوء ڊوڙي اچي هرڻ کي جهليو. ويجهو اچي هنن چيس ته تون ڏاڍو ڪو افلاطون آهين، جي ڊوڙي وڃي هرڻ کي جهليو اٿئي. ان ماڻهوء وراڻيو، ادا، انهيء ۾ ڪهڙي وڏي ڳالهه آهي، شابس ته لال ملوڪ کي آهي جو شينهن جي ٻچن سان ٿو رهي گهمي. تنهن تي لال ملوڪ چيس ته آئون ته آهيان. هرڻ مار چيو ته پوء آئون به توسان هلندس. لال ملوڪ چيس ته ڀلي هل. آخر ٽئي ڄڻا روانا ٿيا. اڳتي اچي ڏسن ته هڪڙو واڍو آهي جو ٺونٺين سان پيو وڻ ڦوڙي. تڏهن لال ملوڪ چيس، تو جهڙو ڏاڍو مڙس ڪو ٻيو ٺونٺي سان پيو وڻ ڦوڙين؟ واڍي چيو، ادا انهيء ۾ ڪهڙي وڏي ڳالهه آهي، شابس لال ملوڪ کي آهي جو شينهن جي ٻچن سان گڏ ٿو گهمي. لال ملوڪ چيو، آئون ته آهيان. تڏهن واڍي چيو ته پوء آئون به توسان گڏ هلندس. آخر چارئي ڄڻا گڏجي اتان روانا ٿيا. اڳتي هلي ڏسن ته هڪڙو راڪاس آهي جو ريڙهيون پائيندو پيو وڃي. ويجهو اچي هنن پڇيس، ائين ڇو ٿو هلين؟ اٿي نٿو هلين؟ انهيء راڪاس چيو ته جي اٿي ٿو هلان ته منهنجي وک آهي وڏي، هڪڙو پير هتي ته ٻيو دنگ کان به پرتي هليو ٿو وڃي. پر منهنجي ڪم هتي اورتي آهي، تنهنڪري ائين ٿو هلان. لال ملوڪ چيو، تون ته ڏاڍو ڪو حيرت جهڙو مڙس آهين، جو وک ئي ايڏي ٿو کڻين. راڪاس چيو، ادا، ان ۾ ڪهڙي وڏي ڳالهه آهي، شابس ته ملوڪ کي آهي، جو شينهن جي ٻچن سان ٿو گهمي. لال ملوڪ چيو ته اهو ته آئون آهيان. تڏهن راڪاس چيو ته پوء آئون به توسان گڏ هلندس. پوء هي پنجئي يار گڏجي اڳتي روانا ٿيا. اڳتي هڪڙو شهر نظر آين، شهر نظر آين پر ان ۾ ڪو به ماڻهو ڪونه هو. ان شهر ۾ هڪڙو راڪاس رهندو هو، جنهن شهر جا سڀ ماڻهو کائي کپائي ڇڏيا. فقط هڪ حسين ڇوڪري هئي، جنهن کي پاڻ وٽ رکيو هئائين. راڪاس ان ڇوڪريء کي ڏينهن جو اڪيلي ڇڏي ٻاهر ڪيڏانهن نڪري ويندو هو ۽ وري رات جو موٽي ايندو هو. آخر گهمندي گهمندي جڏهن انهيء جاء وٽ پهتا، جتي اها ڇوڪري رهندي هئي، تڏهن لال ملوڪ ڇوڪريء وٽ ويو. ڇوڪريء هن کي ڏسي چيو ته اي آدمزادا، تون هتي ڪيئن آيو آهين؟ ڀڄ نه ته هڪ اکئون راڪاس توکي ڏسندو ۽ بنا سرهن جي داڻا ڪري ڇڏيندوئي. لال ملوڪ هن کي دلداري ڏني ۽ چيائينس ته تون ڪو به خيال نه ڪر، رڳو ٻڌاء ته راڪاس ڪيڏي مهل ايندو؟ ڇوڪريء چيو ته راڪاس سج لٿي مهل ايندو. سج لٿو، راڪاس به آيو ۽ هن کي ڏسي عجب ۾ پئجي ويو ۽ هي ڪير آهي جو ايتري همٿ اٿن، آئون ته شڪار ڳولڻ لاء ٻاهر ويس پر هي ته گهر ويٺي هٿ اچي ويا. دل ۾ اها ڳالهه ڳڻي ڀانيائين ته اڳو پوء هنن کي پورو ڪري وٺان ته لال ملوڪ پنهنجي دوست وڏ رکي راڪاس کي اشارو ڏنو ۽ اک ڇنڀ ۾ ويڙهه شروع ٿي وئي. آخر لال ملوڪ جي دوست هن ديواس راڪاس کي دسي ٻڌي ڌڪن ۽ چنبن سان هڻي پورو ڪيو ڇڏيو. پوء ان کي سڀني گڏجي کڻي تيل جي تتل ڪڻاهيء ۾ وڌو، جتي ڀڄي ڀڃي ڀڃي ڪوڪي ڪوڪي ٿي ويو. پوء سڀ دوست گڏجي اتي رهڻ لڳا. لال ملوڪ ان جي ڇوڪريء سان شادي ڪئي. ڪجهه وقت گذرڻ کان پوء هڪ ڏينهن سڀ دوست لال ملوڪ وٽ آيا ۽ چيائونس ته وطن جي سڪ ٿي اٿئون، هاڻ موڪلائينداسون. لال ملوڪ ڀاڪر پائي ۽ هٿ هٿ ۾ ڏئي سڀني سان موڪلايو. هر هڪ دوست کي هڪڙو گل ڏنائين ۽ چيائين ته مون تي جڏهن ڪا آفت آئي ته هي گل ڪومائجي ويندو ۽ سمجهجو ته آئون وڏي مصيبت ۾ آهيان ۽ جي يار آيو ته انهيء مهل اچي منهنجي خبر وٺجو. واڍي لال ملوڪ کي پوء رڪ جي هڪ تلوار خالي هٿن سان ٺپي ٺاهي تيار ڪري ڏني ۽ لال ملوڪ جو ساهه رکيل هو ۽ چيائينس ته اها تلوار نه باهه ۾ وجهج ۽ نه وري پاڻيء ۾ ۽ نه وري ٻئي ڪنهن ماڻهوء کي ڏج، جيستائين اها سلامت هوندي، تيستائين تنهنجي سر کي ڪو به جوکو نه رسندو. انهيء بعد هي چارئي يار موڪلائي روانا ٿيا ۽ لال ملوڪ پنهنجي زال سميت اتي ئي رهي ويو. لال ملوڪ جي زال تمام سهڻي هئي. هن جي جتيء تي سون جو برٿ ۽ هيرن جڙيل ٿيل هئي، سو روز صبح جو درياء تي وينجهڙ ويندي هئي. لال ملوڪ وٽ پاليل هڪ ڪتو ۽ هڪ ٻلي پڻ هئا. هڪ دفعي جيئن هن جي زال درياء تي وينجهڙ وئي، تيئن جهڙو جتي تي پاتائين، تهڙو هڪڙو بادر ترڪي وڃي درياء ۾ ڪريس. جتي جي پادر کي گهڻو ئي ڳوليائين، پر هٿ نه آيس. قضا سان اهو پادر هڪ مڇي ڳيهي وئي، جا هڪڙي مهاڻي جي ڄار ۾ وڃي ڦاٿي. مهاڻي اها مڇي وڃي بازار ۾ وڪڻڻ لاء رکي، جا هڪڙي شاهوڪار خريد ڪئي ۽ گهر وڃي ان کي وڍيائين ته اندر جتيء جو پادر نڪتو. شاهوڪار جو ان پٽ جڏهن جتيء جو هيء سهڻو پادر ڏٺو، تڏهن خيال ڪيائين ته جنهن ڇوڪريء جي جتي ههڙي آهي، سا پاڻ ته الائي ڪهڙي هوندي. سو پرپٺ ان تي عاشق ٿي پيو ۽ دل ۾ پڪو ارادو ڪيائين ته انهيء ڇوڪريء کي ڳولي لهندس ۽ ان سان ئي شادي ڪندس. پوء اتان اٿي سڌو پنهنجي پيء وٽ آيو ۽ چيائينس ته ابا جي مون کي شادي ڪرائڻي اٿئي ته هن جتيء واري ڇوڪريء سان شادي ڪراء ۽ پيء جو ڇوڪري سان تمام گهڻو پيار هو. هن کي پئسي جي پرواهه ته هئي ڪانه ۽ پئسي سان ڇا نٿو ڪري سگهجي، سو ڇوڪريء جي پڇا ڳاڇا لاء چئني ڪنڊن تي ڪيترائي ماڻهو ۽ ڌوتيون کڻي ڇڏيائين. چيائين، ڪوشش ڪري اها ڇوڪري هٿ ڪري ڏيو، جي نه ته به پڇا ڳاڇا ڪري ڏس پتو ڪڍي اچو ته اها ڪير آهي ۽ ڪٿي جي رهندڙ آهي، جيڪو به اها خبر آڻيندو، تنهن کي ججهو انعام ڏيندس. هڪڙي ڌوتي ملڪ گهمندي گهمندي ڏيهه ڏوريندي آخر هڪڙي ڏينهن وڃي انهيء ڇوڪريء واري شهر ۾ پهتي، جتي پڇا ڪندي نيٺ لال ملوڪ جي گهر جو ڏس مليس ۽ ڪجهه ڏينهن اتي رهي واقفيت حاصل ڪري وڃي ان ڇوڪريء تائين پهتي. ڇوڪريء جي خوشامد ڪندي ان کي چوڻ لڳي، آئون تنهنجي ناني آهيان. توکي راڪاس کڻي ويو هو. تنهنجا ماء پيء تنهنجي وڇوڙي ۾ مري ويا. آئون به پڇائون ڪندي ڪندي الائي ڪيڏانهن ڪشالن کان پوء اڄ هتي پهتي آهيان. خدا ڪيو جيئري تنهنجي منهنجي اچي ڏٺم اٿم. آخر اتي رهي هيء ڌوتيء ڇوڪريء سان اهڙي ته گهائل مائل ٿي وئي جو خيال ڪيائين ته ڇوڪريء کي هاڻي ڪنهن طرح هتان ڪڍجي. آخر ڪنهن نموني هن کي خبر پئي ته لال ملوڪ جو ساهه آهي ترار ۾، جيڪا ڏينهن رات اهو ساهه سان سانڍيو پيو گهمي. سو خيال ڪيائين ته اها ترار مڙئي ڪنهن اٽڪل سان هٿ ڪريان ۽ لال ملوڪ کي ماري پوء هن ڇوڪريء کي وٺي وڃان. پر اها ترار لال ملوڪ ڪڏهن به پنهنجي جان کان جدا ڪونه ڪندو هو. پر چوندا آهن ته شڪاريء کي جيڪڏهن صبر آهي ته شڪار ڪڏهن نه ڪڏهن پاڻهي اچي سندس جهوليء ۾ پوندو. سو هڪڙي ڏينهن اتفاق اهڙو ٿيو جو لال ملوڪ ترار گهر ۾ ڇڏي پاڻ ٻاهر ڪنهن ڪم سان هليو ويو. ڌوتيء به ڏٺو ته وجهه ته واهه جو اڄ مليو آهي، وري اهڙو موقعو هٿ ايندو الائي نه. سو ڇا ڪيائين جو يڪدم اها ترار کڻي لڪائي پاسي واري درياء ۾ وجهي اڇلايائين ۽ ٻئي لال ملوڪ جتي ويل هو، انهيء گهڙيء اهوئي مري پيو. اوڏيء مهل سنگتين کي ڏنل لال ملوڪ جو گل اوچتو گهمائجي ويا. سنگتين خيال ڪيو ته اڄ لال ملوڪ تي ڪا آفت آئي آهي، سو هو جتي هو، اتان اٿي روانو ٿيو. ڏينهن رات هڪ ڪندا نيٺ سڀ سنگتي اچي لال ملوڪ جي گهر پهتا ۽ اچي کڻي ڏسن ته لال ملوڪ آهي ئي ڪونه، ان جي زال ڪاريء وارا ڪک لڳا پيا آهن. دوستن مان ٻيا ته سڀ آيا پر راڪاس ڪونه آيو، تنهن ڪري سڀ ڊوڙي ويا راڪاس وٽ. اتي اچي ڏسن ته راڪاس الوٽ ننڊ ۾ ستو پيو آهي. تڏهن ٻڪرين جو ڌڻ هڪلي آڻي هن جي ناسن ۾ وڌائون ته راڪاس سجاڳ ٿي اتي ويهي رهيو. پوء هن کي لال ملوڪ ۽ سندس زال جي سڄي ڳالهه ڪري ٻڌايائون. ڳالهه هيء هئي ته لال ملوڪ جيئن گهران نڪتو، تيئن وري نه موٽيو، تنهن تي سندس زال کي ڏاڍي اڻ تڻ ٿي پئي، مگر ڌوتيء هن جي دلجاري ڏيندي چيو، تون ڪو به فڪر نه ڪر، ڪنهن ڪم سان ٻاهر ويو هوندو، پاڻهي موٽي ايندو، تون ڇو ٿي ڳڻتي ڪرين؟ نيٺ هڪڙي ڏينهن ڌوتيء ڇوڪريء کي چيو ته هل ته ڀرسان درياء تي گهمي اچون، ڦري اچون. ڇوڪري هن کي پنهنجي ناني سمجهندي هئي، سا هن سان گهمڻ لاء ٻاهر نڪتي ۽ اچ درياء پهتيون. اتي ئي ٿيل منصوبي موجب شاهوڪار جا ماڻهو ٻيڙن سميت تيار بيٺا هئا ۽ ڇوڪريء کي زوريء ٻيڙيء ۾ وجهي روانا ٿي ويا ۽ سڌو اچي ماڳ پهتا. ڇوڪريء کي گهڻيئي لالچون ڏنائون، آخر ۾ دڙڪو به ڏنائونس ته شاهوڪار جي پٽ سان شادي ڪر، نه ته توکي ڪوٺيء ۾ پوري ڇڏبو. ڇوڪريء هنن جي هڪ به نه مڃي، پر هو به هن کي روز ستائڻ لڳا. ڇوڪريء ڏٺو ته هنن مان ڪا جند ڪيئن ڇڏايان، سو هڪ ڏينهن انهن کي چيائين، هن جا مڙس مري وڃن ٿا، سي به 12 مهينا ويهن ٿيون. منهنجو مڙس جيئرو آهي، گهٽ ۾ گهٽ مون کي ڇهه مهينا مهلت ڏيو، پوء آئون شادي ڪرڻ لاء تيار آهيان. هن جو خيال هو ۽ کيس اميد هئي ته ڇهن مهينن اندر لال ملوڪ منهنجو ضرور پوئواري ڪندو ۽ هتان جند ڇٽي ويندي. شاهوڪار خيال ڪيو ته ڇهه مهينا اجهي ڪي اجهي گذريا، تنهنڪري هن کي وڏي خوشيء سان مهلت ڏنائون. لال ملوڪ جا سنگتي راڪاس ۽ به پڇا ڪاڇا ڪندا آخر اچي انهيء درياهه جي ڪنڌيء تي پهتا. اتي لال ملوڪ جا پاليل ڪتو ۽ ٻلي اڳي ئي ويٺا هيا، جن هنن کي ڇوڪريء جي ڳولا لاء موڪليو. چوندا آهن ته ڪتن ٻلين کان ڪنهن جا گهر لڪيل ڪونهن. سو ڳوليندي ڳوليندي لال ملوڪ هو ڪتو ۽ ٻلو وڃي انهيء شهر ۾ پهتا. شاهوڪار جي گهر ڳولهي وڃي هٿ ڪيائون ۽ ڇوڪريء کي اڳيئي ڏسي خاطري ڪري اچي لال ملوڪ جي دوستن کي ساري حقيقت ٻڌايائين. ٻئي طرف لال ملوڪ جا دوست ڪتي ۽ ٻلي کي روانو ڪري اتي ئي ترسي پيا هئا، جيستائين ڪتو ۽ ٻلو واپس موٽي اچن. هڪڙي ڏينهن سڀ سنگتي وڃي انهيء درياء ۾ وهنجڻ لڳا. چوندا آهن ته بخت ورندي وير ڪانه ٿئي، سو واڍي کي وهنجندي وهنجندي پير ۾ ڪجهه لک جهڙو نوڙي هٿ وجهي کڻي ٻاهر ڪڍيائين ته ڏسي ته ساڳي لال ملوڪ واري ترار جا پاڻ هٿن سان ٺاهي هئائين. ترار ڏسي سڀني سنگتين کي پڪ ٿي ته لال ملوڪ سان دغا ٿي آهي. پوء ترار ميٽي ميٽي خوب صاف ڪيائون ۽ اهڙو چلڪايائونس جهڙي وڄ. هيڏانهن ترار صاف ٿيندي وئي ۽ هوڏانهن لال ملوڪ جتي ههڙا ڏينهن پيو هو، ڪم موڙيندو جاڳيندو ويو ۽ نيٺ دوبدو ٿي اتي ويهي رهيو ۽ پيرين سيرين ٿي پنڌ ڪري انهيء گهڙيء اچي هو پنهنجي گهر پهتو ۽ ڇا ڏسي ته سڄو گهر ٻڙٻانگ لڳو پيو آهي. ڏسندي واسندي پتو پيس ته سڀ سندس دوست درياء جي ڪپ تي لٿل آهن، سندس زال جي ڳولا پيا ڪن، پر لال ملوڪ هڪدم ڊوڙي اچي دوستن سان مليو ۽ پاڻ حوالي ڪيائين. حالي حوالي ٿيا. ايتري ۾ ڪتي ۽ ٻلي به لال ملوڪ جي زال جي خبر آڻي کين ڏني. لال ملوڪ دوستن سان صلاح ڪري ڪتي ۽ ٻلي هٿان پنهنجي وفادار زال کي نياپو ڪيو ته تون ڪو به فڪر نه ڪر، شاهوڪار کي چئو آئون شادي ڪرڻ لاء تيار آهيان، پر انهيء شرط تي شادي ڪندس، ستن ڏينهن اندر ٿئي، پوء جڏهن شاديء جي پوري طرح تياري ٿي وڃي، تڏهن شهر جي سڀني زالن کي چئجي ته پنهنجن ٻارن سميت سڀ هڪڙي ڪوٺيء ۾ ويهي ڳيچ ڳائين. جڏهن اهي ڳيچ ڳائين ۽ مشغول ٿي وڃن، تڏهن ٻاهر نڪري جاء کي قلف ڏئي تاڙي وڄائج. اسين به اتي ڀرسان بيٺا هونداسين. يڪدم اچي تو وٽ پهچنداسين ۽ انهيء ئي گهڙيء توکي واپس وٺي هلنداسين. هاڻي انهيء ڳالهين کي پورائي ڪري اسان کي جواب واپس موڪل. ڪتو ۽ ٻلو جي بيحد سياڻا هئا. لال ملوڪ ۽ نياپو کڻي هڪ ئي ڍوڙي جي ڇوڪريء وٽ حاضر ٿيا ۽ سمورو نياپو پرزري هن کي رسايائون، جنهن کي روڪي حال في الحال پاڻ وٽ ويهاري ڇڏيو. ڇوڪريء پوء شاهوڪار کي چوائي موڪليو ته آئون شادي ڪرڻ لاء هاڻي تيار آهيان، پر انهيء شرط سان شادي اڄ کان بنهه ستين ڏينهن ٿئي. شاهوڪار ته اڳي ئي آتو ويٺو هو، جڏهن اها ڳالهه ٻڌي تڏهن خوشيء ۾ اهڙا وٺي وڏا ٽپ ڏنا جو ماڻهن سمجهيو ته مغز سان ڪجهه مامرو ٿي ويو اٿس. مطلب ته هڪدم شاديء جي تياريء جو حڪم ڏنائين. شاديء جون تياريون زور سان شور سان شروع ٿي ويون. چوڌاري دعوت ڏجي ويون، ٻڪر ڪسجي ويا، ديڳڙيون چڙهي ويون ۽ دعوت تي پڻ سوداگر جي گهر اچي گڏ ٿيڻ لڳا. ڇوڪرو ڇوڪريء سمورو حال ڪتي کي هن جي ڪن ۾ ٻڌائي لال ملوڪ ڏانهن روانو ڪيو. جڏهن ڪتو لال ملوڪ وٽ پهتو، تڏهن سموري حقيقت معلوم ڪري سڀ خوش ٿيا ۽ يڪدم اوڏانهن وڃڻ لاء تيار ٿي بيهي رهيا. انجام موجب ٽئين ڏينهن شاديء جي تياري پوري ٿي وئي. رات جو شهر جون ننڍيون وڏيون زالون ٻار سميت اچي گڏ ٿيون. ڇوڪريء چيو ته مهرباني ڪري سڀئي هن ڪوٺيء ۾ ويهي ڳيچ ڳايو. جڏهن سڀ زالون ڳيچ ڳائڻ ۾ لڳي ويون ۽ ٻارڙا سمهي رهيا، تڏهن ڇوڪريء اٿي انهيء ڪوٺيء کي قلف ڏيئي ٻاهر نڪري تاڙي وڄائي بيهي رهي. تاڙيء جي آواز لڳي لال ملوڪ سندس دوست جي ويس بدلائي آيل هئا، سي سڀ ظاهر ٿيا. پوء لال ملوڪ جي دوست راڪاس زالن واري ڪوٺي هڪدم کڻي وڃي درياء جي ڪپ تي ڇڏي واپس اچي ظالم شاهوڪار تي ٺهيو. پر سڀ شهر جا ماڻهو جيڪي ههڙي ظالم کي شهر ۾ ڇيڪ ڇڏيو ويٺا هئا ۽ هميشه هن جي آڏو هٿ جوڙ ڪري بيٺا هوندا هئا، ماري ختم ڪري ۽ سڄي شهر کي باهه ڏئي ساڙي ڀسم ڪري موٽي آيو. پنهنجي ٻن سنگتين وٽ ڪوٺي کولي ڏسجن ته سبحان الله اندر ڪي اهڙيون حسين حورون ويٺيون آهن جن ڳالهه ئي نه پڇو. پوء سڀ گڏجي آيا لال ملوڪ جي جاء تي جتي لال ملوڪ سڀني دوستن کي چار چار دلڳڙيون شاديون ڪرايون. پوء هن جي خوشيء جا ڪجهه ڏينهن اتي ئي گهاري. هڪڙي ڏينهن انهن سنگتين لال ملوڪ کي چيو ته يار هاڻ موڪلائينداسين وطن پيو ساري لال ملوڪ ڏاڍي ڏک سان دوستن کان موڪلايو ۽ پاڻ سوداگر جي شهر جون زالون ٻار وٺي پنهنجي سلڇڻي سهڻي زال سميت وري اچي اهو شهر وسائي ويهي رهيو، جنهن اڳ ئي راڪات ڦٽائي نابود ڪري ڇڏيو هو، جنهن کي پوء هن پاڻ تتل تيل جي ڪڙاهيء ۾ وجهي ڪوڪي ڪري هميشه لاء ختم ڪري ڇڏيو هو. هائو سائين، لال ملوڪ جون ڪهڙيون ڳالهيون ڪري ڪهڙيون ڪجن، جهڙو هوس نالو، تهڙو بيشڪ هو مڙس لال ملوڪ.